ویڈیو کی اہم ڈسکشن چلتی رہے گی، لیکن ویڈیو کو لائک اور شیئر کریں اور افغان اردو چینل کو سبسکرائب کر دیں اور بیل آئیکن پر ضرور کلک کریں۔ السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨن، شیئر کریندا واں۔ خبراں شیئر کرݨ کولوں پہلے انہیں بھراویں کوں ݙسا ݙیواں، جیندے اقامے تے چھٹیاں 31 اگست کوں ختم تھی ڳئن تے او پریشان ہن۔ میݙے بھراؤ، پریشان تھیوݨ دی ضرورت کائے نی۔ اقامے سعودی حکومت کلہوکے ودھیندی پئی وے 30 ستمبر تک، ٹھیک ہے؟ تے اوندے بعد چھٹیں کنے بندے دیاں ودھن، لیکن اقامے ٻہوں ودھائے نے۔ سعودی حکومت اپݨا کیتا ہویا وعدہ پورا کریندی پئی ہے۔ ہر ہک بندے دا اقامہ ای چھٹیں ودھ ویسن۔ جیندے 31 اگست تک ودھے ہن، انہیں دے لازم ہی ودھسن۔ اپݨے اقامے تے چھٹیاں چیک کریندے رہو۔ جیڑھے بھرا کوں چیک کرݨ نہیں ݙاہندا، لنک میں تہاکوں ایں ڈسکرپشن اچ ݙے ݙیساں ایں ویڈیو دی ات۔ اوندے ذریعے اپݨا اقامہ تے چھٹی چیک کر سڳدے ہو۔ ولا ای نہ پتہ لڳے تاں ہک ویڈیو the link ہی ݙے ݙیساں، جیندے اتے میں ݙسائے جو اقامہ تے چھٹی ایں چیک تھیندی ہے۔ اوں ویڈیو کوں ݙیکھ گھنائے، ولا اونویں اپݨا اقامہ تے چھٹی چیک کرائے۔ باقی میݙے نال رابطہ نہ کرائے اقامہ تے چھٹی چیک کرݨ کیتے، کیونکہ میݙے کولوں کم آئے پوین ٻئے رجسٹر تھیوݨ آلیں دے ٻاہوں۔ انہیں کمیں کوں میں نپٹیندا کھڑا واں۔ ایں خاطر میں آہدا پیاں جو چھٹی تے اقامہ چیک کرݨ کیتے میݙے نال رابطہ نہ کرائے۔ لنکاں تہاکوں ݙوہیے مل ویسن، چھٹی دی وی، اقامے چیک کرݨ دی وی۔ تریجھی ویڈیو دی مل ویسی، جیندے وچ میں ݙسائے طریقہ کار چھٹی دا تے اقامے دا چیک کرݨ دا۔ پہلی خبر جدے کولوں ہے۔ جدے وچ پچھلے ݙو ݙیہاڑیں دے دوران جدے دے مختلف علاقیں دے وچ جیڑھے بندے سرکاری زمینیں وچ قبضے کیتی پن، سڑکیں دے نال نال انہیں دیاں جاہیں سٹ ݙتے نے، حوش وغیرہ دیواراں ساریاں سٹا ݙتے نے۔ 4.512 ملین مربع میٹر رقبے توں تے مزاحمت کرݨ آلے 21 سعودیاں کوں پکڑے نے، جیندے وچ ترائے عورتاں ہن۔ اے کارروائی بلدیہ تے جدہ پولیس رل تے کیتی اے۔ تے جیڑھے علاقے وچ اے جاہیں سٹیندے ودے ہوون، غیر ملکی اتھوں ہٹ ڳئے کرو، کم وغیرہ چھوڑ ݙتا کرو، کیونکہ اے زمیناں ہوندین قبضے آلیاں، انہیں کولوں سک کائنی ہوندی، جیڑھے ملکیت دے کاغذ ہوندے ون۔ او نہ ہووے بلدیہ دی خلاف ورزی کریندے ہوئے تساں پکڑیے ونڄو۔ ٻی خبر داخلی پروازیں دے حوالے نال ہے۔ سعودی عرب اچ اندرون ملک اچ پروازیں دے وچ جیڑھیاں کرسیاں خالی ہوندیاں ہن، سماجی فاصلہ رکھیا ویندا، ہک کرسی چھوڑ تے ولا بندہ ٻلہیندے ہن۔ او کلہوکی 1 ستمبر کولوں پابندی ختم تھی ڳئی ہے۔ ہݨ جہاز دے اندر جیڑھے داخلی ہن سعودی عرب دے، کوئی کرسی خالی کائنا ہوسی، ہر کرسی استعمال اچ لئی ویسی۔ سماجی فاصلیں دی پابندی ختم کر ݙتی نے داخلی پروازیں دے وچ۔ ایندے کیتے شرط ایہا ہے، کرونا ویکسین دیاں ݙوہیے خوراکاں جیڑھے بندے لوائی ودے ہوسن، انہیں کوں سفر کرݨ دی اجازت ہوسی۔ جیڑھا بندہ ہک ویکسین لوائی ودے، اوکوں داخلی پروازیں دے ذریعے سفر دی اجازت کائنی۔ ٻی خبر سعودی وزارت افرادی قوت دے حوالے نال ہے۔ سعودی وزارت افرادی قوت پروفیشنل ٹیسٹ پروگرام دا ݙوجھے مرحلے دے وچ چھی نویں پیشیں دا اضافہ کر ݙتا ہے۔ انہیں نویں چھی پیشیں the test گھنسن، جیڑھے ادارے دے وچ 500 کولوں گھن تے 3000 تک ملازم ہوسن، انہیں ملازمین کولوں ٹیسٹ گھنسن۔ اے جیڑھے نویں چھی پیشے شامل کیتے نے، انہیں دے وچ ایئر کنڈیشن، ویلڈر، کارپینٹر، گاݙیاں دے مکینک، گاݙیاں دے الیکٹریشن تے روغن آلے شامل ہن۔ اے انہیں کمپنیاں دے عمالیں دے ٹیسٹ گھنسن، جیندے وچ 500 کولوں گھن تے 3000 تک عمال ہوسن انہیں دے۔ ٻی خبر وزارت افرادی قوت دے حوالے نال ہے۔ وزارت افرادی قوت دے ٹویٹر اکاؤنٹ تے ہک غیر ملکی پچھے، اگر کہیں غیر ملکی مزدور دا کوئی رشتہ دار قریبی فوت تھی ونڄے، تاں او اپݨے ادارے کولوں کتنا چھٹیاں گھن سڳدا ہے، اوندا کتنا حق ہے چھٹیاں کرݨ دا؟ تاں وزارت افرادی قوت اوکوں ݙسائے، قانون محنت دفعہ 113 دے مطابق غیر ملکی جیندے قریبی رشتہ داریں توں کوئی ہک فوت تھی ونڄے، او 5 ݙینہہ چھٹی کر سڳدا ہے، باقاعدہ اوندا ادارہ تنخواہ ہی نہ کٹیسی۔ قریبی رشتہ داریں دے وچ پیو، ماء، ݙاݙا، ݙاݙی، نانا، نانی، اولاد، پوترے، پوتریاں تے نواسے شامل ہن۔ اے وزارت افرادی قوت دا قانون ہی وے، کہیں رشتہ دار دی وفات تے چھٹی کرݨ دا۔ ٻی خبر عرب اتحاد دے حوالے نال ہے۔ عرب اتحاد ٻدھ آلے ݙیہاڑے دھماکہ خیز مواد کولوں لیس چار ڈرونز یمن دی فضائی حدود تے تباہ کر ݙتن، جیڑھے سعودی عرب دے مختلف شہریں کوں نشانہ بݨاوݨ کیتے چھوڑے ہانے حوثیں۔ پہلے ہک ڈرون کوں فضا اچ روک تے تباہ کیتے نے، اوندے کئی منٹ دے بعد ݙوجھے ڈرون کوں تباہ کیتے نے۔ ولا تقریبا 2 گھنٹے بعد تریجھے ڈرون کوں تباہ کیتے نے تے ٻدھ دی شام چوتھے ڈرون کوں تباہ کیتے نے۔ اے چرائے ڈرون یمن دی فضائی حدود اچ تباہ کیتے نے۔ ٻی خبر، سعودی عرب اچ غیر قانونی طریقے نال عطیات جمع کرݨ آلے نو سعودی شہری تے ترائے غیر ملکیاں کوں پولیس پکڑیے۔ اے 12 بندے فلاحی کمیں کیتے پیسے جمع کریندے پن، اپݨا دفتر کھولی پن تے اشتہار وغیرہ ݙتی پن۔ جیویں پولیس کوں پتہ لڳے، انہیں 12 بندیاں کوں پکڑ گھدے نے، کیونکہ سعودی عرب اچ اے جرم اے، غیر قانونی کم اے۔ صرف اوہے ادارے پیسے جمع کر سڳدن فلاحی کمیں کیتے، جیکوں سعودی حکومت لائسنس ݙتی پئی اے۔ انہیں کول لائسنس کائنا، اے بغیر لائسنس دے پیسے جمع کریندے پن۔ انہیں ترائے غیر ملکیاں دے بارے ایں کہیں نئیں ݙسایا جو اے کیرھے ملک نال تعلق رکھیندے ہن۔ ٹوٹل 12 بندے ہن، جیندے وچ نو سعودی شہری ہن۔ ٻی خبر ریاض کولوں ہے۔ ریاض پولیس ترائے رکنی گروہ پکڑیے۔ اے گروہ گاݙیاں چوری کریندا ہا ریاض دے مختلف علاقیں دے وچوں۔ ایں گروہ دے وچ ہک سعودی شہری ہے، ݙو یمنی ہن۔ انہیں کولوں نو گاݙیاں برآمد کیتیاں نے، جیرھیاں ولا پولیس انہیں دے مالکان کوں واپس کر ݙتیاں۔ اے تریہے چور عمر دے ݙوجھے تے تریجھے عشرے دے وچ ہن۔ انہیں کولوں مزید تفتیش جاری ہے۔ اے ریاض پولیس دے ترجمان ݙسائے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیرھیاں سو شیئر کیتے وی۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر we کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔